ڈسٹریبیوشن کارپوریشن لمٹڈ طرف آج اخ حکم نامہ جاری کرنا آمت یت دوران زیر تعمیر رہائشی ڈانچن باپت بجلی کنیکشن ضروری قرار دن آمت حکم نامس تحت وادی ہندن تمام ایگزیکٹو انجینئر ون آمت تم گھن حکم نامس زمینی صدرس پہ عمل حوالے سنجید قدم تلن یت زن سہ مقصد پور سپد یم باپت یہ قدم تلنے آمت کے پی ڈی سی ایل طرف اخ حکم نامہ جاری کرنا آمت یت دوران تمام زیر تعمیر عمارتن حوالے ون آمت یہند پاور کنیکشن سٹھا ضروری تو لازمی کے پی ڈی سی ایل طرف حکم نامہ جاری کرنا آمت تمام ایگزیکٹو انجینئر باضابطہ پہ ہدایت دن آمت تم گھن زیر تعمیر رہائشی ڈانچن ہند پاور کنیکشنس حوالہ سنجید قدم تلن یت زن سہ مقصد پور سپد یم باپت یہ اہم قدم تلن آمت ریزڈینشل تو کمرشل عمارتن حوالے کے پی ڈی سی ایل طرف حکم نامہ جاری حکم نامس مجھ تمام ایگزیکٹو انجینئر ہدایت دن آمت تم گھن یہ حکم نامہ زمینی سترس پہ عمل حوالہ سنجیدگی ہند مظاہرہ کریں یت زن سہ مقصد پور سپد یم باپت یہ قدم تلن آمت تہ پاؤ چیت کے پی ڈی سی ایل طرف یت پتمین کئی رتن دوران کئی حکم نامہ جاری کرنا آئی یم پت عوامی تو سیاسی حلقوں طرف ناراضگی ہند اظہار کرنا آو تج آج بیا حکم نام تہ جاری کرنا آمت یت دوران تمام ایگزیکٹو انجینئر ون آمت زیر تعمیر کمرشل تو ریزڈینشل عمارتن ہند بجلی کنیکشن گھن ضروری بنانے یون یت زن سہ مقصد پور سپد یم باپت کے پی ڈی سی ایل طرف یہ قدم تلن آمت ات پہ مزید کات کرنے باپت اس سیت وادی ہند معروف کنسٹرکٹر تو تاجر فاروق احمد ڈار صاحب ونکن موجود ڈار صاحب یس زن آج کے پی ڈی سی ایل طرف یہ حکم نامہ جاری کرنا آو کمرشل یا ریزڈینشل تمن بلڈنگن حوالہ یم زن زیر تعمیر یہند پاور کنیکشن ہسا گھ لازمی کرنے یون یس زن ٹیمپرری بیسن پہ آس کت کتن چھو تو یہ حکم نامہ وچان تکیاز ین والین دوہن مز یہ باضابطہ یہ حکم نامہ زمینی سترس پہ عمل آو چیز عرضین صاحب کیاز کہ سچویشن چھ وکن کنسٹرکشن حوالہ چاہے کمرشل چھ یا ریزیڈینشل ہاؤس چھ سہ کیاز کہ بڑ مشکلات چھ یوان وکن نقشہ حاصل کرنس مز یہ این او سی چھ تھائمس ایس ایم سی سری نگرن یا گاون گامن مز یا دیہاتن مز یہ ہسا یم کاؤنسل چھ منسپل کاؤنسل تمن تہ چھ تمن پیوان تتہ فارمیلٹیز پور کرنی کیاز کہ یہ مان ژ این او سی چھ پیوان انی حظ چاہے پی ایچ ای ایجوکیشن چاہے پی ڈی ڈی چاہے سرینگر ڈیولپمنٹ اتھارٹی شاہراہ آباد مے چھ باسان تم فارمیلٹیز تہ چھ ہیکان سہ اس ریزیڈینشل ہاؤس بنا یا کمرشل ہاؤس بنا سہ چھ تم فارمیلٹیز ہیکان پور بچار ورین دون ورین تہ کرت کہین تمہ سہ چھ اخ سہ بسکندر تہ سفر گھان کیاز کہ امس مکانس مز پگہ بسن امس فیملی چھان سہ چھ سفر گھان کیاز کہ جلد سے جلد چھ تم نقشہ ہیکان میلت کہین ات ست یہ تہ مان ث کمرشل کمپلیکس بنان کمرشل کمپلیکس بندک مقصد اکوئے آسان کیاز کہ تھی وچھو یت کس بے روزگاری بالکل یت چھ مے پریفر کران ساری لک اگرے کن جائے سپیس چھ اس ہسا بنو کمرشل کمپلیکس تاکہ تمام یہ مان ث یت سن بچہ چھ پڑھت لیکھت لیکھ آمت چاہے ڈگری کرت ایم ٹیک کرت چاہے گریجویشن کرت کیاز تم ہیکن تک سیلز مین روزت تم ہیکن تک منیجر بنت تاکہ یت بے روزگاری ہک ختم گھت کیاز تم کمرشل کمپلیکسن ہند اہم رول آسان معیشت مضبوط کرنے حوالہ اگر وی یہ پاور ڈپارٹمنٹن بیاکھ پروسیجر کوڑ یتس کالس نسا ایگریمنٹ گھ پاور ڈپارٹمنٹ سی تیس کالس نسا ہک سہ کنسٹرکشن کرت کی تیس کالس نسا ہک سہ نقشہ حاصل کرت کی مجھے باسان یہ بیاکھ یہ ڈپارٹمنٹ طرف سو فارملٹیزا اس سال سال پور ہک نہ کمرشل کمپلیکس وول کر نہ ریزیڈینشل ہاؤس وول کر کی تم سن عیال تہ گھ سفر تم سن فیملی تہ گھ تم سی سفر تھی وچھو یت میکسمم یم تہ سن صارفین پاور ڈپارٹمنٹ حوالہ چھٹت پاور ڈپارٹمنٹس سی تھی وچھو ایمانداری سان ساری فیس بھر ایمانداری سان چاہے سن انڈسٹریز ایریا ول تم فیس ایمانداری سان بھران چاہے سن یہ ریزیڈینشل ہاؤس وول تم ایمانداری سان فیس بھران ات ستم تن بزنس مین تم تماندری سان فیس بھران امہ پہ اگر مکان کنسہ کمپلیٹ گھان
ایمانداری سان سہ پاور ڈپارٹمنٹس نش گھان تی ایگریمنٹ کران بالکل اگر کمرشل کمپلیکس بناوان ایمانداری سان سہ پاور ڈپارٹمنٹس نش گھان سہ تی ایگریمنٹ کران لہذا کر اگر یہ آرڈر یہ گوڈے کڑن نا گوڈ کرو تھی ایگریمنٹ پہ کرو تھی کنسٹرکشن بالکل کنسٹرکشن تہ سفر کچھ یہ آلریڈی ٹھیکدر گورمنٹ ٹھیکدری تران پریویٹ کنسٹرکشن تران ات کنسٹرکشن سو تھی کت مزور جڑت چاہے سون دسل اکانمی بیک بون آسان یہ ریئل اسٹیٹ چاہے کن تہ ملک آس بالکل ات مزور جڑت ات باجر وول سیمنٹ وول سیکہ وول شستر وول چان ات وچو تک طبقہ جڑت آہند سی اکانمی مضبوط گسان ملک اگر یہ پروسیجر اون منظر عام چاہے دہی دہی یا ٹور دہی یا پاور ڈپارٹمنٹ سائڈ مے باسان ات پہ پہ پاور ڈپارٹمنٹس غور کھوج کر ات پہ پہ پاور ڈپارٹمنٹس سوچ کیا سا یہ کتنا ٹھیک روز آلریڈی ون تھی وچو کور سفر کر فاروق صاحب امہ برو کہ ڈپارٹمنٹ طرف یہ امپلیمنٹ زمینی سترس پہ کرنے تہ تام وی خبر کیا یم زن کنسٹرکٹر تہذ ایسوسیشن تم کرنا امہ باپت پہل زی گوڈے کرن تم کے پی ڈی سی ایل کین ذمہ دارن سی کتھ تاکہ اس زن تہذ کام سہ سپدن متاثر تو تمہ سی تم مزور یم تمن سی جڑت چھ تم گژھن نہ کنہ حدس تان متاثر نظ یہ فرض سون کہ رپرزنٹیشن کران یہ کنسٹرکشن کنٹریکٹر صاحبان سین یا ورکر صاحبان سین تہ نمائندگی کران کیاز کہ یہ آو سنس ذہنس مجھ گلستان کی وسادت ان شاء اللہ الرحمٰن مجھے باسان یم تہ پاور ڈپارٹمنٹک ذمہ دار صاحبان چاہے ایم ڈی چاہے چیف انجینئر صاحبان چاہے ایگزیکٹو انجینئر صاحبان تمہن سی کرو میٹنگ ان شاء اللہ الرحمٰن امہ حوالہ تم کرو بریف ام سی کور سفر گھس کنسٹرکشن بالکل ام سی کت سفر گھن چنچل حفظ سین ام سی کت سفر گھن سین کمرشل کنسٹرکشن سو کت سفر گھس یم کرو آگاہ ان شاء اللہ الرحمٰن مجھے باسان اخ ٹائم دنچ ضرورت پاور ڈپارٹمنٹس یہ کال کٹ آرڈر صبح گھر گراؤنڈس پہ امپلیمنٹ گھن مجھے باسان پاور ڈپارٹمنٹس پہ امہ حوالہ اویرنس پروگرام گوڈ چلو اس ہسا یہ چیز منظر عامس پہ انن و لہذا کر امہ حوالہ سے روزو تھی اویئر کم از کم گھن مے باسان زری تر وری لکن ون ملن امہ حوالہ گھن کم از کم لک ترین ور اویئر پہ اگر یہ آرڈر امپلیمنٹ گراؤنڈس پہ گھر یہ گھر آسانی سان امپلیمنٹ ات سی گورنر صبس تپیل کران کی ورتی گورنر سٹیٹس مز کم کرن وول گورنر سٹیٹس مز تمہن تیس اپیل کران کی اس آرڈر سرکار طرف منظر عامس پہ یہ ان اتو تھی وچان امک اثرات کت پہ یہ آرڈر چیمنو مز آفسو مز کڑن پہ ان منظر عامس پہ پہ وات لکن تقریر گورنر صبس پہ ہر کن آرڈرس سنجیدگی سان آفسر صاحبان ون تھی وچو سا یہ سنجیدگی سان یہ کت افیکٹ کر یتن لکن یتکس پبلکس لہذا کر مجھے باسان اخ سمکھو تیس ان شاء اللہ الرحمٰن تمام آفسر صاحبان کنسرن آفسر صاحبان پاور ڈپارٹمنٹک ات سو ایل جی صبس تپیل تہد وسادت کران کیاز کہ ایل جی صبن کر ہر کن سیکٹر حوالہ کم چاہے ٹورزم سیکٹر اس ڈیولپمنٹ سیکٹر اس پاور سیکٹرس مز تر تمو کم مگر مجھے ونان بیس کنسس ات پہ کرن سوچ سٹھا شکریہ۔